أزي دمتهم دمت سلفن هذا إيرترا دمت سلفن هذا إيرترا بحاليوت كفل زينا سلفن هذا إيرترا ناتدالوه سومناوي مالت وتر حموس أب مربب حبريتها إيرين هذا تزغر مدبيو سلام كميك أنهم زغبركم سمعتنا لوم قدام 29 حملة 2017 نايلمو فنو راديونا زدلنا لكم مدب ككتاتلكم فلما سمناو في سميت هزينا يقرب لكم بمقتصال أب سمناو مدب كل جزيك قدام زقرب لكم مدب سبوت سلفن هذا إثرا كابز حلف قدام زغتله نايفت أمي أكل سلفن هذا إثرا جمجم من رأيان أب جوداي جبات إسراء تقدف أب تحتي إزبل أسمعون أنقاغحن صحف كلا يكفلوا تدليلكم الله زغبركم سمعتنا نمزاني يزخون تعم زيما أب مدبنا أكاتنا لنا سنامي كتالكم لكم دا تمننا نفل مدبنا كيسا قبلكم سمناوي نتفتات زينا ጉጅለ ይግደፍ ሕጂውን ንሰላም ጎረባብቲ ሃገራት ናይ ምዝራቅ ስራሕቱ ከም ዘይቋረጽ ተቃሊዑ ንምብራቅን ደቡብን ክፋል ሃገራት ዝያዳ ትኹረት ገይሩ ዝጽሕፍን ዝደርስን ጋዜጠኛን ደራስን ማርቲን ፕላውት ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ምልካዊ ጉጅለ ይግደፍ ብተኽታኺ ተግባራቱ ክልተ ተኸታተልቲ ማዕቀባት ከም ዝተረበሩ ንምዝኻር እንተኾነ ይግደፍ ካብ ሪጉ ተማሂሩ ናብ መንገዲ ቅንዕና ክንዲ ዝመለስ ነቲ ተጻባኢ ተግባራቱ ይሕይሉ ይቁጽሎ ምህላው ኣቃሊዑ ኣብ ወንበር ኮሚሽን ተዓዛቢ ጉጅለ ንማዕቀብ ኣብ ሶማልያን ኤርትራን ካዛኪስታናዊ ኣምባሳደር ከራይት ኦማሮቭ ብዛዕባ እቲ ጉዳይ 24 ሓምለ 2017 ንባይቶ ጸብጻብ ከቅርብ ምዃኑ ዝተቐሰ ማርቲን ፕላውት እቲ ኣብ ወንበር ኣብ ጉዳይ ኤርትራ ኣመልኪቱ ናብቲ ባይቶ ኣብ ዝቐረቦ ጸብጻብ ነቲ ኣብ መንጎ ኤርትራን ጅቡቲን ተፈጢሩ ዘሎ ምፍታት ብኣብነት ከልዕሎ ከም ዝኽእል ተጽቢት ኣሎ ኢሉ ጉጅለ ይግደፍ ካብ ተኽታኺ ተግባራቱ ቁጡብ ከም ዝኾነ መሲሉ ብተደጋጋሚ ክገልጽ ዝስማዕ እኳ እንተኾነ ንጹህነቱ ዝበቅዕ ወይ ዘረጋግጽ መርትዖ ግና ከቅርብ ከም ዘይተረኣየ ጸብጻብ ማርቲን ፕላውት ኣነጺሩ ኤርትራ ብብልሽውና ካብ ዝሰዕረረን ሃገራት ኣፍሪካ ኣብ ቅድሚት ከም እትርከብ ተሓቢሩ መርበብ ሓበሬታ ናቺኪ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኤርትራ ካብተን ቀዳሞት 10 ብልሽውና ዝሰዕረረን ሃገራት ኣፍሪካ ብምዃን ኣብ መበል 7 ደረጃ ከም እትርከብ ሓቢሩ ኣሎ እቲ መርበብ ሓበሬታ ኣብ ጸብጻቡ ብልሽውና ኣብ ዓለምና ቀንዲ ዕንቅፋት ምዕባለ ከም ዝኾነ ዝገለጸ ኮይኑ ኣብ ሃገራት ኣፍሪካ ግና ጸጋታት እተን ሃገራት ዝምዝምዙ ኣካላት መንግስቲ ከም ዘለዉ ብምግላጽ ሶማልያን ደቡብ ሱዳን ጊኒ ቢሳውን ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ደረጃ حيزن كم زلوان نا أتم بمسعب دما ليبيا سودان أنغولا إيرترا ريبابليك مأكلاي أفريقيا تشادين كونغون كبرا بعي كسب 10 درجة حيزن مهلا وانجليزو ملاخي سياس بسنك زغطو لو زي كورعي محدرة أبتهاجر أزي كبيد بالشو ناقنينيو كم زلون بفلاي مسجرة ودوب تتحايزو كا أبتهزبي جزيف مزمزا يكايد كم زلون بتدقاقا ميقاليسا من برنامج كريو أمير قطر هاجرات وشمت عرب نزت دلوات كوفنا تسويعو 4 هاجرات وشمت عرب كالوت أبالاتنا بالعلي نكسنة قطر دبلوماسياوي ركباتن بمبتغ الجدام مقبارن زفلت كوينو أمير قطر دما نتي قبل لها جرو تنبيرو زلو مع كم ملعال نزت كم تسوي بي بي سي تبسيبو أمانجو أبال هاجرات وشمت عرب زي مرقة أنكاب زفتر نفلا معجزة نزت سوي تزغر أمير شيخ تامين بن حميد نتي تفتيرو زلو زي مرقة أن مفتاح زغرب تحن نلولاونت هاجراوي ربحان قطر زود ملكعو كخون يقولون بهلايو جبسي سعود عرب بحرين حبرات إمارات عربن قطر نقبر شبرات تدقي فيها بمبال قبل علي أبركت زبالة معكبن كلمة قناة المقربن زي تقصي بي بي سي قطر نزر الربح حتى تقرب زلا أتي معكب هاسيوا خمزل وأنا تيرو زتفو كبرتاتنا كملسو حبيب كام كلاس يتون وفتح مقانون تحبيرو ساعات يقدف أب سلطان كابز متز زتفوهم كبرتات سنة مقبارن حزب إرترا أبز حجوان كابز خفة ترز بتحهم أبز ركب الأوان كسابتي نمود أتاج أفكي بتحيز زتف كبرتاتنا كملسو يتون وفتح حبيب كام كلاس ترايو هلو زي قاتات كليتهم حزبي كابز لو مكرا بخمي ناقف زبل نتبي أبز حجوان بعد قروت تذكرنا كنلا زبولو زكبا عبي قداي زبولو قدسات زي قاتات قالسنا أمام الناس نزيتوفو كبرن بحلن حبر السبب الأمبر ننحلنا كخون أي قبان كبلو التحساسي بوم
ጉጅለ ግደፍ ዝኣትዎ መብፅዓ ብዘይ ምትግባሩ ብሪጣንያ ወቂሳ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ንሰብኣዊ መሰላት ዲሞክራሲያዊ ምዕባለ ሃገራት ብዝምልከት ኣብ ዘውፅኦ ዓመታዊ ጸብጻብ መላኺ ኢሳያስ ኣብ ገደብ ኣልቦ ጉዱል ዕስክርና ምግሃስ መሰላት እምነትን ነፃ ብራስን ከምኡውን ካልኦት መሰረታዊ ሰብኣዊ መሰላት እዚ ዝበሃል ምምሕያሽ ከይርኣዩ ይቕፅል ከም ዘሎ ብምግላጽ እቲ ጉጅለ ንኣውሮፓዊ ሕብረት ውድብ ሕቡራት ሃገራት ዝኣተው ቃል ብዘይ ምትግባሩ ወቂሱ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ኣብቲ ጉጅለ ኣትኩሮ ሂቡ ክከታተሎ ዝጸንሐ ጉዳያት ኩነታት ጉዱል ዕስክርና ምትግባር መሰረታዊ ቅዋምን ምስ ኣህጉራውያን ትካላት ዝግበሩ ምትሕብባራትን ኮይኑ እንተኾነ ግን መላኺ ኢሳያስ ኣብ ሰለስቲኡ ጉዳያት እዚ ዝበሃል ለውጢ ከም ዘርአየ ገሊጹ ጉጅለ ግደፍ ሓድሽ ቅዋም ኣብ ምንዳፍ ከም ዝርከብ ደጋጊሙ ይገልጽ እኳ እንተኾነ ነዚ ዘረጋግጽ ዝኾነ ዓይነት ምንቅስቓስ ከም ዘየለን ከምኡ ድማ እቲ ጉጅለ ዋሕዚ ስደት ዜጋታት ንምግታእ ኣብ ካርቱም ኣብ ዘቃንዐ ዋዕላ ገሊጹ ከብቅዕ እቲ ዋሕዚ ስደት ግን ሕጂ እውን ብዝለዓለ መልክዑ ይፍጸም ምህላው መንግስቲ ዓባይ ብሪጣንያ ዘውፅኦ ጸብጻብ ወሲኹ የረድእ ተወሰኽቲ 10 ኤርትራውያን ስደተኛታት ኣብ ብሪጣንያ ናይ ዳግመ ጥየሳ ዕድል ረኺቦም baltictimes.com ዝተባህለ መርበብ ሓበሬታ ኣብ ዘርግሑ ሓበሬታ ብመሰረት ኣውሮፓዊ ሕብረት ኣውፂእዎም ዝጸንሐ ስደተኛታት ዳግም ናይ ምጥያስ መስርሕ ኣብ ማዓስከር ስደተኛታት ኢጣልያ ካብ ዘለዉ ስደተኛታት ን10 ኤርትራውያን ናብ ብሪጣንያ ናይ ዳግመ ጥየሳ ዕድል ኣጋጢሞም ኣሎ ብመሰረት እቲ ሓበሬታ ንመስርሕ ውሳኔ እቲ ሕብረት ክሳብ ሕጂ 410 ኣብ ቱርኪ ኢጣልያን ግሪክን ኣብ ዘለዉ ማዓስከራት ተዓቂቦም ዝነበሩ ስደተኛታት ኣብ ብሪጣንያ ናይ ዳግመ ጥየሳ ዕድል ረኺቦም ኣለዉ ኣባል ሃገራት ኣውሮፓዊ ሕብረት ንኢጣልያ ግሪክን ቱርክን ልዕሊ ዓቕመን ኮይንወን ንዘለዉ ስደተኛታት ብዳግመ ጥየሳ ክቕበላ ቅድም ኢለን ተሰማሚዐን ዝጸንሐ እኳ እንተኾና ብመሰረት ስምምዕን ግና ኣብ ተግባርነቱ ተደናዊየን ምጽንሐን እዩ ዝንገረለን ቻይና ኣብቲ ንኤርትራን ጅቡቲን ዘሳሕብ ቦታ ዓቃቢ ሰላም ከተስፍር ከም እትደሊ ገሊጻ ቻይና ኣብ ጅቡቲ ወተሃደራዊ ማዓስከር ዶኪና ኣብዚ ወርሒ ድማ ሰራዊታ ናብቲ ስፍራ ከም ዘንቀሳቐሰት ዝፍለጥ ኮይኑ ሕጂ ድማ ኣብቲ ንኤርትራን ጅቡቲን ዘሳሕብ ከባቢ ሰራዊት ዓቃቢ ሰላም ከተስፍር ድሌት ከም ዘለዋ ገሊጻ ክብል ኣሶሺየትድ ፕረስ ገሊጹ ላዕለዋይ ዲፕሎማት ቻይና ኣብ ሕብረት ኣፍሪካ ኣብ ዝሃቦ ሓበሬታ መንግስቲ ሃገሩ ኣብ ሃገራት ምብራቕ ኣፍሪካ ንዘጋጥም ዘይምስማዕን ሓው ኮይኑ ክፈትሕን ሰላም እቲ ከባቢ ከረጋግጽን ወትሩ ድልው ኢሉ ሕብረት ኣፍሪካ ነቲ ኣብዚ ወርሒ ህንጸቱ ዝተዛዘመ ወተሃደራዊ ማዓስከር ቻይና ኣብ ጅቡቲ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ቻይና ሰላም እቲ ከባቢ ኢሉ እውን ኣፍሪካ ኣብ ምዕቃብ ግድያ ክትጻወት ዝኽእል እዩ ብምባል ብኣወንታ ከም ዝረኣዩ ገሊጽና ምንባርና ዝፍለጥ እዩ መንግስቲ እንግሊዝ ኣብ ሶማልያ ሰላምን ምርግጋእን ክሰፍን ኣበርቲዑ ከም ዝሰርሕ ኣፍሊጡ መንግስቲ እንግሊዝ ብ20 ሓምለ 2017 ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ሶማልያ ሰላምን ምርግጋእን ክሰፍን ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎን ገና እውን ስግኣት ግብረ ሽበራ ዝኾነ አልሸባብን ዳዕሽን ክሳብ ዝደኽሙ ኣበርቲዑ ከም ዝቕጽል ኣፍሊጡ ብጽሕፈት ሚኒስትር ጉዳያት ወጻኢን ሓበራዊ ጥቕምን ዓባይ ብሪጣንያ ኣብ ፌስቡክ ገጹ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኣብ ዝሓለፈ ዓመት መስርሕ ምርግጋእ ሶማልያ ዘተኮረ ጉባኤ ኣብ እንግሊዝ ተኻይዱ ምንባሩን ኣብቲ ጉባኤ ድማ 21 ሚልዮን ዩሮ ንምስላጥ ሰላምን ምርግጋእን ሶማልያ ሓገዝ ከም ዝተበርከተ ብምዝኽኻር ከም ውጽኢቱ ድማ 2 ሚልዮን ዩሮ ወጻኢ ብምግባር ብርክት ዝበሉ ፖሊስ ከም ዝሰልጠኑ ካብዚ ቅንያት ድማ ንምርቓት ከም ዝበቕሉ ኣብሂሎ ምርግጋእ ሶማልያ ንዓባይ ብሪጣንያ ኢሉ እውን ንመላእ ዓለም ኣገዳሲ እዩ ዝበለ እቲ መግለጺ እዞም ዝስልጥኑ ኣባላት ጸጥታ ሶማልያ እቲ ዝወሃቦም ዕዮ ገዛ ከም ዘዕውቱ እውን ዘለዎ እምነት ገሊጹ እዩ ኣብ ዓመት 2012 ዝጀመረ ምስናት ታሪኽ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሕጂ እውን ይቕጽል ኣሎ ብመሰረት እቲ ኣብ መርበብ ንሓርነት ቆርኪ ተዘርጊሑ ዘሎ ዶንጊ ዝወፀ ጸብጻብ ካብ 2012 ጀሚሩ ሰፊሕን ክቡርን ታሪኽ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተቐቢሩ ከይተርፍ ብዝተፈላለየ መልክዑ ንምእካብን ንምስንዳድን ተባሂሉ ዝተጀመረ ምስናት ታሪኽ ሎሚ ዓመት እውን ካብ 30 ሰነ ስጋብ 2 ሓምለ ኣብ ዴንቨር ኮሎራዶ ተሳሪጡሎ ናይዚ ዓመት ሓሙሻይ ዳግመ ርክብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ካብ ዝሓለፉ ርክባት ፍሉይ ዝገብሮ ተመራማሪ ታሪኽን ሰናድን ኣብ ቀርኒ ኣፍሪካ ጀርመናዊ ጉንተር ሹራደን ምርካቡ ኮይኑ ቅድሚ ሕጂ ብተረኽቲ ዘይቀረበ ንኣበጋግሳ ሰውረ ኤርትራ ዝድህስስ ዝርዝር ሓበሬታ መርትዖን ከም ዝቐረበ ተፈሊጡ ኣብታ ኣጋጣሚ ደኳትር ግርማይ ነጋሽን ኣንጎሶም ኣጽብኻን
بدوتات مصحف تاريخ بزبل أرستي زغربو عميق حتى نيداك مركب إذا عمت زل الليل دمكات كم زفتر لوز تتغسقينه أتو عبد الله سليمانون أبو ثورة إرتراف ولي أبر كتون زوجبرو من قصة أرهبو هبتم تمكرو أقربو أمود أتخاب بقداي وقعت حرنت مدبر كسلا زتيون وفيا جنز أكيدون داك مركبو بعوت زازيمو وتهدراوي متحققاز جبوتن إثيوبيان نابز برخة ترزو خمزر ركب تقليسو إثيوبيان جبوتن بملاي حيلتات مكلخال زيقبرو حبراوي متحققاز نابزل على ترزو عابي كمزر ركب حلقة ستاف حيلتات مكلخال إثيوبيا جرنا سامورا يونس مقلازو مع كان زينة تهدر قليسان جرنا سامورا نزيز قلسان شارشا قباعي كوميتي حيلتات مكلخال كلتين هاقرات أبديسا أبا أبستخا يدلو أقات أمي يتوحيل الله إثيوبياوي حلقة ستاف مقلازيو أمانغو حاقرات جبوتن إثيوبيا نزول زمدنا حيلتات مكلخال أزيو زدلل مخانو بمتكاس أمانغو جبوتن إيرتران زول وطري بسلام أو مقدي كفتح تصويعو جبوتاو حلقة ستاف حيلتات مكلخال زكريا إبراهيم بوغونو وتهدراوي كوني كالم متحققاز كلتين هاقرات حدش كم زي كوني بمتكاس ندحري حجوون بزبلز كم زدلل أرقاكيتو حيث تاجبتي نلعلي 3 أبلات أشباري بوجيل قتلهم أفريكا نيوز دوت كوم استبهله مباب حبريتا أبزس فوروزينا حيث تتا منجست جبتي كابسمينا ويكفالة هاجر من 3 أبلات أشباري بوجيل كم زقتلي تبتيبو وتوم داعش نستبهله إسلام أو منجستين من مسرات بزبل الشفان زنكسر أصو أشباري بوجيل أبلات استقتلوا أب برخاسيناي كابسراوي تجبتي بستفنوا ولا متكعتيو داعش بهوتن نبرتن قبصاوያን كبيد حاسيا خمزة وردز تقسي africannews.com منقسي قبصي نتاشب باري بوجيلين مدمساس عبرتيو كم سرح من رقداتو حبيرو قبصي أب أفريكان مع كلاي مبرغن بعبيتو أب قدامي درجة للسرع والتهدراوي معسكر عويمة بل قبصي بعبيتو أب أفريكان مع كلاي مبرغن ولا درتو زيبو الليوز بلوتو والتهدراوي معسكر بعسران كلتن حاملة كم زمرغت مع كانت زينا كابتهاجر حبيران إزي بسم قدامي مرحي تهاجر نبر محمد ناجب استسيمي أب ألكسندريا قوي موزلو تهدراوي معسكر نقه الناس كل تعامد كم زوسلت حبيرو بزي كازيتي معسكر مدبر نيكولار وين كله مخانيو تهاجر تقلز أب ممرق 75 كيلومتر ترقياتاتن شحن 115 هنساتات زتقال لو تهدر أو معسكر مرحتي حبرات إمارات سعود عرب بحرين كويت تساتفهم بريزانت قبسي عبد الفتاح السيسي ممر تأتي معسكر عبد اسمه قال وكلتي هاجرات عرب أبتاقات أمي مركبهم أمونغو أمزلو حد النزبرهم قانو أسمير له قبسي أب أفريقيا المأكلة مبرقن بعبيتو أب قدامي درجة يسرع زبلوتو تهدر أو معسكر تمرق زلا أبقون نسعون عرب مسلاف مسكتر أب تسحح زلا أوانيوم زي خبركم سمعتنا حفشاوي ناي زينا فرونا أبستزازي مولو نزسعو مرباتنا السنة مكتتال أزي دمتهم دمت سلف النهدا إرتراي زي أبجوريا خلي سلفن هذا سبوت سلفن هذا إرتراي سبوت سلفن هذا إرتراي عبوا قلاد ديكتاتوراوي مرح حقداف بفلاي كاب حدش عند شعات 194 ندحار أمونغو عبالات العلوي مريحنات تبعو جنبار حرنت إيرتران نموقان ديمقراسياوي منجستي زملكات سنة حساباوي في الليات سلاز فترم مريحنات تبعو جنبار عب كلته تتعررتي نديمقراسي زدقفون نديمقراسي زقاو من قجلتاتيو توجيلوم إذا مقجال زي مسحطهم السجار منجستاوي سلطان كاب جزياوي ناي مسجاجري منجستي ناب قواماوي ديمقراسياوي منجستي قا انت قاعدم فلسو قدمنا صناتي تتخيلوم نسو دمام عبتي إسياس بتحد وجن نتسمعنات نايتهم زبده هو زنبرو عبالات لعلواي مريحنات من بلشاو كم زنتصالون بمقبار بتخال وجن كام عمونغو ترى تقادلتي بناتاتهم كسارام نسو تفتيون تنايدون بموصع ناتو زنان مترافن ناتو هبوناتن مزيادن
ب1987 ቃልሲ አንጻር ሰለስተ ሓለፋታት ኣብ ትሕቲ ዝብል ጭርሖ ብመልክዕ ሰሚናራት ኣብ ሓይልታትን ክፍልታትን እናዞረም ጎስጓስ ዘካይደሉ እዋን ነይሩ እቲ ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ኣብ ትሕቲ እዚ ጭርሖ እዚ ምምሕዳራዊ ሰንሰለት ጥሒሱ ነቶም ላዕለዎት መራሕቲ ከየፍለጠን ከይተወከሰን ንመዝነቱ ተጠቂሙ ዘካይዶ ጸረ ብልሽናዊ ጎስጓስ ዝመስል ንስኽራን ዝሙት ከምኡውን ብዝረት ዝምልከት ኣብ መንጉኡን ኣብ መንጎቶም ዝነቕፎም ላዕለዎት መራሕትን ንናይ ምቅያ መንፈስ ፈጢሩ ኣብ መሪሕነታዊ ዝምነሃቶም ስምብራት ብምግዳፍ ካብ ሽዑ ኣትሒዙ ቀስ ብቀስ ክዓቢ ጸኒሖም እቲ ኢሳያስ ዘካይዶ ጸረ ብልሽናዊ ጎስጓስ ንጽልውኡን ተሰማዕነቱን ተቀባልነቱን ኣብ መንጎ ኣባላት ሰልፍን ግንባርን እዩ ኣዝዩ ኽብ ስለ ዘበሎም ኣብቲ ሽዑ ብ1987 ዝተቃንዐ ጉባኤታት ሰልፍን ግንባርን ካብቲ ቅድሚኡ ሒዝዎ ዝነበረ ፖለቲካዊ ስልጣን ዝዓበየን ዝሰፍሐን ጥራይ ዘይኮነም እንተላይ ብዝያዳ ዝሓየለን ዝተማእከለን ፖለቲካዊ ስልጣን ሒዙን ክወፅእ ሓጊዝዎ እዩ እዚ ተርእዮ እዚ በቲ ሓደ ሸነኽ ኣብ ፈለማ ምስራት ህዝባዊ ሓይልታት ክልተ ሸነኽ ዝነበረ ተመሳሳሊ ሕቶ ዲሞክራሲያዊ ንምጭፍላ ዝተጠቅመሉ ናይ ኣውራጃነት ስነመጎት በዚ ምክንያት ድማ ቁጥሮም ዘይተፈልጡ ኣባላት ዝሓቀሉ ሜላ ቀይዱ መጽኡ ነቶም ዝብድህዎን ዝቃወሞን ላዕለዎት መራሕቲ ንምድኻም ክሕግዞም ከሎም በቲ ካልእ ሸነኽ ከዓ ነቶም ዝኣምኖምን ዝምዘዞምን ጽኑዓት ሰዓብቱ ኣብ ስልጣን ከም ዝመጹ ንምግባር ሓጊዝዎ እዩ ንኣብነት ኣብ ኣቃውማ ኣባልነት ፖለቲካዊ ቤት ጽሕፈት ሰለስተ ሓደስቲ ኣባላት ካብ መንጎቶም ጽኑዓት ሰዓብቱ ናይ ሕጂ ጀነራላት ኣብ ርእሲ ምውሳኾም ቁጥሪ ኣባላቱ ካብ 13 ናብ 9 ከም ዝጎድልዩ ተገይሩ ካብ ዝተላዕለ እቲ ብልሽውና ንምጥፋእ ብዝብል ዕላማ አንጻር ኣባላት ላዕለዎት መራሕቲ ብኢሳያስ ተኻየደ ጎስጓስ ንውልቃዊ ጉለታቶም መዝሚስካ ፖለቲካዊ መክሰብ ንምርካብ ዝዓለመ ዳእምበር ካብ ቅንዕና ዝተበገሰ ስለዝነበረ ነቲ ኣብ መንጎን ሕሕዶም ክሳዕ ሽዑ ጸንሐ ጽኑዕ ሓድነት ንምትእማንን ኣብ ርእሲ ምድኻሞም ነቶም ዘቕሓሮም ላዕለዎት መራሕቲ ብወገኖም ኣብ ልዕሊኡ ዘረሓሓ ጥርጣሬታትን ትዕዝብታትን ከም ዘሕድሩ ብምግባር ካብ ሽዑ እንዳሓር ንቃሉን ግብሩን ብትኩርና ክቋመትሉ ከቕልብሉ እዩ ደሪኽዎም ብተወሳኺ እዚ ቅድናጽነት ኣብ ኣቃውማ ፖለቲካዊ ቤት ጽሕፈት ዝተራእየ ለውጢ ንውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ኣብ መሪሕነት ህዝባዊ ግንባር ንሓዋሩ ላዕለዋይ ኢድ ከም ዝሕዝ ስለ ዝገበሮም ኣብ ድሕርናጽነት እውን ዝተኸስተ ምጉጅጃል መሪሕነት ብመዝነት ፖለቲካዊ ስልጣን ዝመጸ ሕልፍቶም ተቃወምቱ መራሕቲ ብልጫ ንኽህልዎም ብዘይማትእ ሓጊዝዎ ጥራይ ዘይኮነም ድሕርናጽነት እተን ንኣባላት ንኸም መቃለሲ መድረኽ ኮይነን ዘገልግላ ዝነበራ ሰልፍን ግንባርን ቅድሚ ምቋም ቀዋማይ ዲሞክራሲያዊ መንግስቲ ደቂቕ ገምጋምን ዕቱብ ነቐፌታን ኣይተገብረለን ክበሃል ይከኣል ድሕርናጽነት ኤርትራ መራሒ ግበታ ስርዓት ግደፍ ኣብ ዝተፈላለየ ግዜ ካብ ዝተፈላለዩ ኣካላት ህዝብን መንግስትን ንዝመጾ ዝነበረ ዲሞክራሲያዊ ሕቶም ብቅንጸላን ኣሰቃቂ ማእሰርትን እዩ ክምልሶ ጸኒሖም ገለ ንምጥቃስ ዝኣክል ምእሳር መሻይኽን ኣቕሽሽትን ኤርትራ ነቶም መሻይኽን ኢማማትን ናይ መስጊድን ኤርትራውያን ካብ መላእ ኤርትራ ብ1992 ክሳብ 93 ዓመተ ምህረት ካብ ዘለዎ ቦታ ብምልቃም ኣብ ዘይፍለጥ ቦታ ብምድጓን ስድራ ቤታቶም ንኽሓትሎም ምስ መጹ መን ይወሲድዎም ናይቷ ዘወሰደቶም መኪና ታርጋ ሒዝኩም ዶ ኢሉ ብምብጫው ዝመለሰሎም መራሒ ገባት ስርዓት ግደፍ ነዞም እስላማዊ ጥሩፋትን ጀሃድ ዝኣሰሮም ኮይኖም ካብዚኣቶም ብቐረባ ንፈልጦም ኣሕዋትና ደቂ ጀበርቲ መምሃራን ናይ ዲያ አልእስላሚያን ጃልያ አልዓረቢያን ነጋዶ ዝነበሩን ኮይኖም ጉዳይ ጀበርቲ ኣተኲሮም ዝርእዩ ዝነበሩን ብጉዳይ ጀበርቲ ብሰፊሕ ዝትዩን ዝምህሩን ዝነበሩን እዮም ካብዚኣቶም ኡስታዝ ናስር ዲያ መምህር ኡስታዝ ዓብደርሒም ጃልያ መምህር ዳፍላህ ጃልያ መምህር ወዲ ዓይነይ ነጋዳይ ናጫማ ንኻልኦትን በዚ ምኽንያት ክሳብ ዕለት ሎሚ ኣበይ ከም ዝኣተው ኣይፍለጠን ብኻልእ ሸነኽ ድማ ናይ ሃይማኖት ክርስትና መራሕቲ ሃይማኖት እውን እከይ መጋበር ዕብለላን ግበታን እቲ ስርዓት ዘይተዋሕጠሎምን ዓገብ ብምባልን ኣብ ሃይማኖት ኢድ ምትእትታው ብምብዝሑን መጋበርያ ምግባሮም ስለ ዝበዝሐ ዓገብ ክብል ምጅማሮም
نتم زعبي مراحي أبونن مسكالوت بزوحات أقششتي بمأسارن مقنصالن أحقوام بتوسخون نمرحتي هايمانوت ناي كاثوليكون تمساسالي فتصمومن نعمنتيب بنتقوستسون بزيكاتهم زقتلومن زعسرومن نبمولهم عمنتي كاب هاجر أباريروام حتى سنكولان كنات إرترام حتى تقارلتي سنكولان كنات حتى ديمقراسي نكوان تنبريم سرعات قدف ناي ولكا تقمي متمزاز اكوان تفتنم اتتصانو حق لولاو ناي مراحت زيادة وسيخ وخبالي كال اتسرعات نزا أدما ناي سنكولان سلاماوي سلفن ناي ستعيوس تقارلتي ترعان بمتقاس اتوم بدحريت كوينوم أنصار منقصة زغنا حزباونا عبي نملعانن نهزبي بدحور وقناوي زنباليتات نمكفالن زعلم بمبال عم ميدياتات منقستي نزا أدما نساتهم يوم زبقاقسو وزرفاف اوان زنبور بمبال بمثل بعد تجمر حطو ديمقراسي نايسون كلان كنات إترام كسابت سرعات هبقد مهزبي انتاي نتو زغلحي ترئيوتات بعصبات وتهدراتو بمقنصالن بمأسارن بمفرحن عبر السنكولان كنات إترايو فتحوام كنات إتي إترام نت بسلام كفتاحي خيل زنبرا قداي دوب إتران إتوبيان بسنكي بحاتي بمحدارون دكتاتراوي بحرياتون عب سلطان خصنح كميلا بمتقام دحرتي مسحاقر يمن زقبروم نايميات دوبات كنات مقصلتو دمام مس إتوبيا كنات بمقبار أعلافي وات من أسيات إتراويان كسيفوم قصيلون إسياس نت نايدوب كنات رايزي كونيم نتي قوانا نقوان نمسؤو السلاسة زنبريم ناي سلام مسرحون مستوم مسارحتون بسعوتون بقبو كيتوكسيم كيتماخرن ملو حلافنت وسيدو بينهم بدرقنا يمرحب منبارو كاب تقاومتو عبالات العلواي مريحنات تمساسالي ندخموتو زكالع نقايفتاتون يقربون يروم الزخام بوغانو مليسو نتأمنقون أمنقو تقاومتو عبالات العلواي مريحناتن أقدمو شحكيرو صنح الحداوي زمدنام ندادي بموساخ عب عصو من قديو أبسحوام كينات دوبون بزي أبقعن قصيلون مسحقر جبوتي نايدب قداي بمسحتار عم مفتار يركب والكملاخي سياسة فوركجن نخلو زقربولو زنبرا نقفاتات حانات يخون ايخون بزي قدز امام اذن بمهاب يقبلو عين بران ناي بحتي غازيطاتات دحرنات إترام نهزب نمتلال ناي بحتاوي غازيطاتات كسابع عقارو ملوء زرقز هتقيمون لإيوم اتنز نبرام لعلي عصر تزخونا سومناويان غازيطاتات اتمقابريا نايتي أكايدا اي ديمقراساوي سرعات إتراخك ألحام عبز جمرالو اوان اتزنبرناي حالفتي مسحاب ترزو بصيحو اتوم ديمقراسي صلبو حالفتي منغستن منستراتن قريتهم بمنقدتن زبز حاجات عبز اسمعوا زنبر اوان جبات سرعات قدف بقدامنت نتن زنبرام بسم نصا بريس زقومام بمعصاو نتوم سمويا غاصنياتات بزي فردي بمأسارن بمقنصالن ጉዳዮም ዛዘሞም ጉጅለ 15 እቶም ጸኒሖም ብማዕሰርትን ምቅንጻልን ስርዓት ዝሓቀቁ ላዕለወት መሪሕነት ወታደራዊ ሓይልታትን ካድራት መሪሕነትን ሚኒስትራትን መንግስቲ ኤርትራ بጉጅለ 15 ዝተፈልጡ ደገፍቲ ዲሞክራሲ ዝኾኑም ላዕለወት አባላት መሪሕነት እትድሕርና ጽነስ ተኸስተም መሪሕነታዊ ቅልውላው بسر مطفاء نايتي اب اوان حارنتاوي قالسي زسطر مريحنتاوي ገላዊ ባህሪያት ምዃኑም ኣብ ክልቲኡ ኣብቲ መጋቢት 20 ክተሽሕን ሓደን ምስካልኣይ መጸዋዕታ ምድብ ኣኺባ ኣሰንዮም ኣብ ትሕቲ ሽግራትናን ፍትሑን ዝብል ኣርእስቲ ዘቕረቦ ጽሑፍን ኣብቲ ብጉንበት 5 ክተሽሕን ሓደን ኣብ ትሕቲ ቅልዕቲ ደብዳቤ ዝብል ኣርእስቲ ዘርግሕዎ ጽሑፍን ብዘይሻው መንገዲኦም ገሊጾሞም حتى تمهار يونيفرسيتي نصرون صره سرعات قدف ديمقراطياوي حتى ينيروم اتم مهرات بستبقس وزل علو حتى مقام ناي كرم تمهارو اغلغلوت ناي سنكولان سلاماوي سلفن نؤس ناي منبابرو صقماتن ناي ستايسو تقادلتن طرعانن بزي ربح ገንዘብ تطبيرنا زبل معزم زامن كالئن بقطتام نبريزيدنتن يونيفرسيتن منغستي ኤርትራ بزقربو صحفن እንታ ሓተቱም ነቶም ተማሃሮ
بمجالن بمأسارن بمفرهن بمقنصالن ات يونيفرسيتي بمعصاون يوم ملشمام ازي نهزب إرترا اتاز حلما زنبر إرترا خمزي مصاتن نفتحاونتا سقاي حزب طرزو بصيحو እዚ ድማ بحافشو اب إرترام مسلن مننتن تمنطيلوم سدرا ቤታት ተገፊዖምን ስንኩላን ሃገር ተቀንጽሎምን መናእስያትናም ካብ ሙቕ ገዝኦም ተመንዚዖምን ባርነት መናእስያት ነው ይሆን መሬታት ኤርትራም ኣብ ዕዳጋ ወሪዱን ሃብታ ሃገርና ክህግሩ ወለዶ ኤርትራ ሃገሩ ጠንጢኑ ተሰዲዱ ቤት ትምህርታት ተዓጽዮም ነገዳይ ከይነግድ ተዓጊዱም ሓረስታይ ክሓርስ ተሓይሩም ቤት ማእሰርቲ ተራቢሑ ኣነባብራ ህዝብ ባይታ ዘቢጡም بحفشام ፖለቲካዊ ኩነታት ኤርትራም ኣብ ትሕቲ ገባት ስርዓት ግደፍ ምንትናጽ እነቱ ዓጽምቱን ደሙ ዝኸፈለ ህዝብ ኤርትራም ኩሉ መዳይ መሰሉ ተመንጢሉ ከም ሃንቀውቱን ትጽቢቱን ዲሞክራሲያዊት ኤርትራ ክጨብጥ ዘይኮነስ ኣማዕዲ ዝርየሉ ኩነታት እዩ ተፈጢሮም زي أبجوري أخي سلفنا هذا سبوت سلفنا هذا إرتراي سبوت سلفنا هذا إرتراي أزي دمتهم دمت سلفنا هذا إرتراي ግዴታው ምጽንባር ብሔራት አይንቀበልም ቀድሞ ሁሉ ህዝብን ሀገርን ንምልሓን ንቃለስ እዚ ድምጽኹም ድምጽ ሰልፍና ሃዳ ኤርትራ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎም ማዓንቲ ፈነወና በዚ ዘዚምና ኣለና ደሓንቀኒዩ